تعبیر نہیں کر سڳیا۔ کھل کراہیں پیار دا اظہار وی نہیں کر سڳیا۔ میں آکھے انکار کر، انکار وی نہیں کر سڳیا۔ اور میں وچھائے ہن نین اوندے راہ اتے آوے متاں۔ میں وچھائے ہن نین اوندے راہ اتے آوے متاں۔ راہ دے وچ دیوار ہئی، او پار وی نہیں کر سڳیا۔ میں وچھائے ہن نین اوندے راہ اتے آوے متاں۔ راہ دے وچ دیوار ہئی، او پار وی نہیں کر سڳیا۔ اور نہیں جو پگھری برف اوندے ذہن دی کیویں کراں۔ نہیں جو پگھری برف اوندے ذہن دی کیویں کراں۔ پیار دیاں ڳالھیں منڈھوں ݙو چار وی نہیں کر سڳیا۔ بہت اچھا۔ اور میں اپݨے انہیں ترے شعریں دے نال میری اپݨی عقیدت، میری اپݨی محبت، اور اے ڳالھ مسلمہ حقیقت وی ہے کہ سرائیکی وسیب وچ اگر ایں ویلے کوئی خوبصورت غزل لکھیندے پئے تو میرے استاد زادے پروفیسر شبیر ناز صاحب ہن۔ اور میں انہیں کوں غزل دا بادشاہ آکھداں۔ اڄ اساں انہیں کولوں سݨسوں اور اساں درس حاصل کریسوں کہ غزل کیویں لکھݨی، غزل دا مزاج کیا ہوندے، غزل وچ کیا کیا لوازمات ہوندے ہن، تشبیہات، استعارے، کنائے، ٹھیک ہے نا صاحب؟ اے سب۔